پڑھیے صلی اللہ علیہ یا وسلم علیہ یا نثار تیری چہل پہل پر ہزاروں عیدیں ربیع الاول نثار تیری چہل پہل پر ہزاروں عیدیں ربیع الاول سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں پڑھیے صلی اللہ علیہ وسلم علیہ یا سور ابلیس والنئی آو ناری حسد غسمس والنئی آو سور ابلیس ملنئی آو ناری حسد غسمس والنئی آو قیصر و کسریٰ یم تھوئی پننس حالتس پہ تھوئی مائک قیصر و کسریٰ پی پتھر از چھنا میلادی خیر البشر صلی اللہ وسلم علیک یا حبیب یا رسول چھکنا سردار سونی یا رسول چھکنا سردار سونی امتی عاشقاں لول چون آو امتی عاشقاں کل پان وند ہوئی کل پان وند ہوئی یک نات سونی کل پان وند اتنیا پر کر ساری کل پان وند ہوئی یک نات سونی امتی عاشقاں آو یا رسول چھکنا سردار سونی امتی عاشقاں لول چونا طاغا یاسین تعریف جانی طاہا یاسین تعریف جانی شان چیہون بیکا آو بڑی شان چیہون بیکا یم سن اعتقاد سوین باواز بلان بڑی شان چیہون بیکا زمانے کو سنا دو سب کہہ دو بڑی شان پادن ود گئی قبیلت کرونی امتی عاشقاں لول چو شاباش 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 نبی ود ہے بقبیل کرونی امتی عاشقاں لول چونا آو امتی عاشقاں لول چونا خالقاً یل کور
ہاتھ اٹھا کر خالی کر یل پان پانوی وقت چانی وقت کرہن ماز بس کری والا سری وقت چانی وقت رون پان پانوی امتی عاشقن یا رسول یمی چون فرمان مونی یا رسول یمی چون فرمان یا رسول یمی چون فرمان مونی پیسی پٹ مزبار جنت ساو پیسی پٹ مزبار جنت ساو مائی عرفان اللہ مائی عرفانوک مائی عرفانوک پیالا چونی مائی عرفانوک پیالا چونی امتی عاشقن ہوئی حسری کیا کرنی چواز آمین ونیو سری یا رسول چکھنا سردار امتی عاشقن آرکوت مقبول مشتاق چوانی آرکوت مقبول مشتاق آخ نات گو سو وچھت پڑا انسان قرآن مجید پڑھ باقی چیز پڑھ وچھت پڑھ نات مگر یم عارفن ہند کلام یم چھ نبیس وچھت پڑا سبحان اللہ اس لیے اس پڑھوس اس تک ونن کیا ون گو یہ کرہونس پیش انشاءاللہ رسول کریم گژھن مہربان بس آرکوت مقبول مشتاق چون ہے آرکوت مقبول مشتاق مار گو بودھ پیٹ پر دم مار گو بودھ پیٹ اسی چون جمال اسی چون جمال اسی چون جمال اسی چون جمال دیوڈے شانی امتی عاشقن یا رسول چکھنا سردار امتی عاشقن یا نبی چکھنا سردار سونی امتی یا رسول چکھنا سردار سونی امتی عاشقن ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين